الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. وصلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم. وقال الله تعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الدنيا مزرعة الآخرة، أو كما قال عليه الصلاة والسلام. وقال الرسول صلى الله تعالى عليه وسلم في مقام آخر: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ثواب دی نیت نال سارے احباب درود پاک دا پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. اے زندگی یار کوئی زندگی نہیں، جی شاید کوئی 100 سال گھنے۔ جیڑھا بندہ سرائیکی سمجھدا ٻیٹھے، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بزرگو، اے زندگی کیا ہے؟ کہ زندگی یار کوئی زندگی نہیں، جی شاید کوئی 100 سال گھنے۔ اے کچی پکی دا مالک، جݙاں جی چاہسی او سنبھال گھنے۔ کائنی ٹھیکہ نینگر ٻڈھڑے دا، بھاویں ڄمدے او تازے ٻال گھنے۔ بس حافظ منگ دعا ہر دم، رب ایمان دے خاتمے نال گھنے۔ کہ میݙا مالک معاف گناہ کر ݙے، تیکوں ناں رحمان دا واسطہ ہئی۔ قرآن اتارئی جس ماہ وچ، اس ماہ رمضان دا واسطہ ہئی۔ جیکوں سݙ تے عرش تے کول ٻلہائی، اوندے رفعت شان دا واسطہ ہئی۔ ݙے بخش حماد کوں محشر وچ حسنین دی آن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پچھلے بندوں کوں لڳدا آواز تاں ویندی پئی ہوسی۔ سبحان اللہ۔ کہ اوندے قرب کمال دا کیا آکھاں، جیکوں مل ڳئے پیار محمد دا۔ اوندا مل کائنات نی پا سڳدے، جیڑھا ہے حبدار محمد دا۔ جیندے در تے ٹر سرکار ونڄن، اوکوں من دلدار محمد دا۔ او اڄ وی ہن حماد کٹھے، ڄل ݙیکھ مزار محمد دا۔ کہ الحمد کنوں والناس تائیں ہے سارا شان محمد دا۔ میں کوڑ نی آہدا، سچ آہداں، پڑھ ݙیکھ قرآن محمد دا۔ جیندی خاطر ہے کائنات بݨی، ہے سارا جہان محمد دا۔ پڑھ پاک درود محمد دے، من ہر فرمان محمد دا۔ کہ قرآن کریم دی عظمت نوں کیوں چاہندے خلقت ساری اے۔ ایں عشق قرآن دے وچ گھس ڳئی لوگ آل نبی دی ساری۔ اے قرآن زبان رسول دی ہے، لا نال قرآن دے یاری ہے۔ خوش قسمت ہے حمادی اوہو، جیندا پتر قرآن دا قاری، کہ جیندے مونڈھے نبوت سواری کرے۔ مفتی صاحب، اے تہاݙے مجمع کیتے تحفہ ہے۔ سبحان اللہ۔ انہاں کوں جملہ ہو تے مزہ آوے تے بھاویں نہ آوے۔ سبحان اللہ۔ اے ٻانہہ تے بے شک ہتھ رکھ ٻاہسن، لیکن زبان توں سبحان اللہ ضرور نکلسی۔ سبحان اللہ۔ کہ جیندے مونڈھے نبوت سواری کرے، اونکوں صدیق مدنی دا یار آکھدن۔ حکم ݙیندے تے کمبدی زمیں تھم ونڄے، اونکوں فاروق اعظم جری آکھدن۔ او جیندا اڄ وی اکاؤنٹ ہے مدینے اندر، اونکوں اہل محبت غنی آکھدن۔ او جیندی جرات دی خیبر گواہی ݙیوے، اونکوں سنیاں دا مولا علی۔ کہ کونین دے وچ ݙو نبیاں دی تصویر دا نام حسین ہے، جس باطل دا دل چیر ݙتا، اس تیر دا نام حسین۔ و تخریب یزید دی دلدل وچ تعمیر دا نام حسین ہے۔ میں کیوں نہ جڳ تے فخر کراں، میݙے پیر دا نام حسین۔ کہ عشق دے ݙیوے ٻلدے راہسن، دشمن جلدے سڑدے راہسن۔ اوئے ابو جہلا، تیں نی منیا، تیݙی مرضی، پتھر کلمہ پڑھدے راہسن۔ معراج دا دھم دھام ہا، حوراں دا چرچا عام ہا، جبرائیل ہا تاں غلام ہا، بلغ العلیٰ بکمالہ۔ دھماں پیاں ملکاں دے وچ، ہو کے ملے خلقاں دے وچ، آیا ڳیا پلکاں دے وچ، کشف الدجیٰ بجمالہ۔ جیڑھا جو سئیں دے در ڳیا، جیڑھا ڳیا او تر ڳیا، پرجوش سکدا مر ڳیا، حسنت جمیع خصالہ۔ اوئے ابو جہل مٹھی وچ کنکریاں پا، آکھے محمد اے ݙسا، اوئے کنکر مٹھی وچ ٻول پئے، صلوا علیہ۔ سبحان اللہ۔ کہ پھل کݙاہیں بارا نی ہوندا۔ حاجی صاحب، درود پاک دی شان۔ کہ پھل کݙاہیں بارا نی ہوندا، سمندر دا یار کنارا نی ہوندا۔ او جیڑھا وی نبی تے درود پڑھدے، اوندی قبر وچ اندھارا نی۔ سبحان اللہ۔ ہݨ جیڑھا بندہ اے چاہندے میری قبر وچ روشنی ہووے، اندھارا نہ ہووے، او ٹھر کے درود پاک تے پڑھے، منہ مٹھا تھی ونڄے، رب راضی تھی ونڄے، چاچے محمد رمضان دی قبر ٹھر ونڄے۔ اچی آواز۔ اللهم صل على سيدنا ومولانا۔ اللهم صل على محمد وعلى آل محمد، جمال محمد، کمال محمد، اعمال محمد، اقوال محمد، افعال محمد۔ اللهم صل علی محمد، صداقت محمد، عدالت محمد، سخاوت محمد، شجاعت محمد، امامت محمد، قیادت محمد، سیادت محمد، نیابت محمد، امامت محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان اللہ۔ میرے انتہائی واجب الاحترام، قابل صد احترام بھراوو، دوستو، بزرگو، سوہݨے محمد دے سوہݨے غلامو۔ ویسے تاں مونڈکے دے علاقے دے اندر بار بار حاضری تھیندی رہندی ہے، لیکن اڄ میری اس جگہ دے اتے حاضری دا سبب میرے مخدوم مکرم، میرے برادر مکرم، شفیق مکرم، محبوب العلماء جناب محترم حاجی غلام اکبر صاحب دامت برکاتہ العالیہ اور ساݙے ٻہوں ہی پیارے دوست، ہر دردی شخصیت، محسن مونڈکا جناب محترم ڈاکٹر اعجاز احمد صاحب، اور میں توں پہلے ثنا خوان مصطفیٰ منور معاویہ شہید صاحب نے سوہݨا کلام پڑھے۔ انہاں توں پہلے تہاݙے اس علاقے دے نوجوان عالم دین مفتی عبدالرزاق صاحب نے سوہݨی گفتگو فرمائی ہے۔ اسٹیج تے تشریف فرما ہن تہاݙے اس علاقے دے استاد حافظ اللہ وسایا صاحب، اور تساں سارے احباب جتنے تشریف گھن آئے وے، اللہ سب کوں سوہݨی زندگی، سلامتی والی زندگی، ایمان والی زندگی، نماز والی زندگی، قرآن والی زندگی عطا فرمائے۔ آمین۔ آمین۔ حاجی صاحب دے چاچا جی، چاچا محمد رمضان صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دنیا توں چلے ڳئے۔ کہیں دا چلا ونڄݨا ٻہوں وݙا سبق ہے ساݙے واسطے۔ جیڑھے ویلے اوں جنازے کوں رشتہ دار، بھرا، بھتریجے، مامے، چاچے چا کے ویندے پئے ہوسن، تے یقینی ڳالھ ہے دوستو، او جنازہ تہاکوں ساکوں سبق پیا ݙیندا ہا۔ میاں، جیویں اڄ میرا جنازہ چئی ویندن، ہو سڳدے پچھوں آوݨ والا جنازہ تیرا نہ ہووے۔ ذرا سنبھل کے زندگی گزاریں، ذرا ہوش نال زندگی گزاریں، قبر دی تیاری کر کے آویں۔ جیویں ہک دوست نے تصور دی دنیا دے اندر حاجی صاحب ہک دوست کوں شکوہ کیتا کہ یار، سب لوگ آئے میرے جنازے کے پیچھے، بس ایک تم نہ آئے میرے جنازے کے پیچھے۔ اوں دوست نے تصور دی دنیا دے اندر جواب ݙتا کہ یار، میں کیسے آتا تیرے جنازے کے پیچھے، او میرا بھی جنازہ تھا تیرے جنازے کے پیچھے۔ سمجھو تاں ڳالھ مک ڳئی ہے ݙو لفظاں وچ۔ ونڄݨ والا جنازہ اتنا بڑا سبق ݙے کے ویندے۔ علماء فرمیندن، عقل مند انسان اوہو ہے جیڑھا مرݨ توں پہلے موت دی تیاری کر ویسی۔ اوکوں عقل مند آہدن۔ دنیا اللہ بڑی ݙے ݙتی ہے، اے کامیابی نہیں۔ وݙا مرتبہ مل ڳئے، اے کامیابی نہیں۔ جاہ و جلال مل ڳئے، اے کامیابی نہیں۔ خوش نصیب او ہے جئیں رب کوں راضی کرݨ واسطے اللہ دے گھر کوں آباد کیتے، ول اللہ اوندے گھر کوں آباد کیتے۔ جیکوں قرآن والی دولت مل ڳئی ہے، نماز والی دولت مل ڳئی ہے، قبر دی تیاری والی دولت مل ڳئی ہے، او بندہ دنیا دے اندر وی کامیاب ہے، اوندا قبر وی استقبال کریسی۔ او لوگو، میرے نبی دے دیوانو، مستانو، پروانو، میرے کریم نبی دے غلامو، اڄ دنیا دے معاشرے دے اندر ہر بندہ کوشش ودا کریندے، یار میں کامیاب تھی ونڄاں۔ اے سکھی تقریر کریندا پیاں تاکہ سارے بندے سبحان اللہ آکھن۔ سبحان اللہ۔ ایویں نا بزرگو، معاشرے دے اندر میرے بھرا the sound بڑا سوہݨا، اللہ ایکوں سلامت رکھے۔ میکوں ساؤنڈ والے وی انعام ݙیندے ہوندن، پتہ نہیں ایندے کول نہ ہوسن پیسے، چلو بھئی لوں چا لینا۔ آؤ میرے محمد دے غلامو، اللہ تہاکوں سلامتی والی زندگی عطا فرماوے، اللہ رزق دے اندر برکت عطا فرماوے۔ ہر بندہ کوشش ودا کریندے، یار میں کامیاب تھی ونڄاں، میری ایوریج اچھی تھی ونڄے۔ اڄ میرا کاشتکار بھرا گندم رہاوݨ دے بعد ایوریج اچھی نہ تھیوے، ول کوشش کریندے یار میں کپاہ پیا رہینداں تاکہ میری ایوریج اچھی تھی ونڄے، میرے چار پیسے ودھ ونڄن۔ ہر بندہ اپݨے طبقے دے اندر کوشش ودا کریندے، میری ایوریج اچھی تھی ونڄے، میرے معاملات زیادہ اچھے تھی ونڄن، میں کامیاب تھی ونڄاں۔ سردار سرداری وچ کوشش ودا کریندے، زمیندار زمینداری وچ کوشش ودا کریندے، وکیل وکالت دے وچ کوشش ودا کریندے، سرمایہ دار سرمایہ داری دے اندر کوشش ودا کریندے۔ میرا زراعت والا غریب بھرا اپݨی کاشتکاری دے اندر کوشش ودا کریندے تاکہ یار میری ایوریج دے اندر یار بہتری آ ونڄے۔ لیکن لوگو، اے دنیا دی کھیتی ہے، اے دنیا the average اندر زیادہ تھی ونڄے، تھوڑی تھی ونڄے، دنیا دی زندگی گزر ونڄݨی ہے۔ لیکن یار، اگر تیری میری قبر والی ایوریج اچھی نہ تھئی، تیری میری آخرت والی ایوریج اچھی نہ تھئی، تیں میں رب کوں نہ منایا، شاہ عرب کوں نہ منایا، ول تیری میری دنیا the average بھی بیکار ہے، آخرت the average بھی بیکار ہے۔ اتھے ایک اللہ والا پیغام ݙیندے، جیندا ناں خواجہ غلام فرید ہے۔ سبحان اللہ۔